Welcome back ناظرين ٽپيڪل ٽاڪ ۾ اسان وٽ جهاز نکراڻي موجود آهي جيڪو جاويد جکراڻي مشهور گلوڪار جو شاگرد آهي پاڻ کي به گلوڪار سڏرائي ٿو فنڪار سڏرائي ٿو هاڻي ائين ته ناهي ته جيڪو ماڻهو چپڙي ۽ يڪتارو کڻي بيهي رهي اهو فنڪار ٿي ويو سو هاڻي سمجهه ۾ نٿو اچي بهرحال سائين توهان ان طبيعت ڊاڪٽر کي ڏيکاري آهي اها ڪهڙي؟ هي جيڪو توهان جي طبيعت آهي هن وقت. نه مسٽر مان بيمار آهيان ڇا؟ خدا جو مار پوي مان بيمار آهيان ڇا؟ نه ڪڏهن چرين جي ڊاڪٽر کي ڏيکاريو اٿو ته منهنجو دماغي توازن صحيح ناهي. چريا اسان توهان جهڙن کي ڪنداسين ته فل سوٽ پائي اهو لنڊي جو اسان کي سوال جواب ٿو ڪري ته معنيٰ اسان چريا آهيون توهان ڏيکاريو وڃي ڪري. ڏسو نه توهان جي ذهني ڪيفيت مون کي لڳي ٿو صحيح ناهي ڇو جو جيڪا توهان شاعري ڳايو ٿا مطلب اها ڪنهن به اينگل سان نه سوبر نٿي لڳي سلجهيل شاعري يا سڄاڻ نٿي لڳي. هي ڪير آ وري؟ شاعري مان نئين لکي آيو آهيان. او هي شاعر شاعر آ توهان جو؟ شاعر آ نه. هي هي باقي ڏس ڇا هي هي باقي اسان کي ڪير شاعريون لکي ڏيندو آ؟ نه هي شاعر هي آ توهان جو؟ باقي اسان کي غفار تبسم، سميع بلوچ ۽ امداد حسيني شاعري لکي ڏيندا ڇا؟ اسان کي ته ههڙا لوسي لکي ڏيندا نه شاعري. هي هاڻي مان نئون گانو ٺاهيو آ. ڪهڙو؟ هم تيري هتي چپڙي ڏس. هم تيري بن اب رهه نهين سگتي او تيري بنا ڪيا نه هيڏي او وري اهو تنهنجو پيء وجهندو ڇا؟ اوڏي هلون ٿا نه نه با نه او نه وجهندو مائي مان. هي مان اها ته عاشقي ٽو فلم جو گانو آهي انڊيا جو يار توهان جي ڪهڙي شاعري آهي هن ۾. هي بابا يا بادشاهه هي هاڻي هي پين جا اکر هاڻي جا آهن تازا هي تازو آهي واقعي. خدا جو تازو ڪيئن آهي سائين ڪڏهو ڪنهن جو پراڻي فلم ٿي وئي آهي عاشقي ٽو. تازو لکيو آهي نه. تون هاڻي ويهه هروڀرو بيستو ڪندين تون ويهه اتي. ڪهڙي قسم جا شاعر آهن اسان وٽ تمام بهترين شاعر آهن سنڌ ۾ ته توهان پوء به اها شاعري ڪهڙي ٿا ڳايو. هاڻي هڪڙي ڳالهه ٻڌ هاڻي وڏي شاعرن کان ڳارايون فرض ڪر اسان سائين غفار تبسم کان ڳارايون يا اهو پنهنجو ڪير آ سائين سميع بلوچ صاحب ڳارايون يا امداد حسين کان پئسا وٺندا نه هي ته مون کي اڳي هڪڙو ڪلام ڳايو مان 7000 رپيا ڏنئي. شاعر ڏنا پاڻ. پاڻ ڏنئي. ته منهنجو ڪلام ڳائي منهنجي نالي سان پئسا وري به وٺ. هڪڙي ها هڪڙي ڪيسٽ ڪرايائين مانجو پنهنجي ان پئسن سان ٻه مينهون وڪتئين پوريون ڪيسٽ بابا پاڻ زوري ماڻهن کي ڏنئي وڃي پئسن سان وٺي ڪري. ائين به ڏٺو ويو آهي ته شاعر وڏا. وري مون کان وڌيڪ ڳائڻو مان آهيان فوٽو وڏو هن جو لڳو پيو آ. نه ائين به ٿيندو آهي جيئن هاڻي ڏسو هر جاء پرين هر محفل ۾ اها وحيد هڪڙي جي شاعري آهي پر هاڻي ان جيڪڏهن معاشي حالت ان جي صحيح نه هئي ان وقت ان پئسن تي اها شاعري وڪڻي ڇڏي. ائين به ٿيندو آهي ته ڪوئي به ماڻهو اچي بابا هيء منهنجي شاعري آهي اها پئسن سان خريد ڪري آيو هجي ڪنهن شاعر کان. اهو ته آهي نه پوء باقي نه. ائين ٿئي ٿو. ائين ٿئي ٿو اسان باقي ڇا تي ڪيون ٿا هي پنهنجو هي اسان جو شاعر آهي نه اهو. ته ڏسو نه وڏا وڏا شاعر پيا آهن اسان وٽ ادل سومرو آهي اياز گل آهي امداد حسين جي شاعري آهي مرحوم تاجل بيوس جي شاعري ايڏي زبردست آهي. توهان ان جي شاعري ڇو نٿا ڳايو؟ اها هاڻي اسان هاڻي هڪ پاڻ ۾ ويٺو آهيان اسان ايڏا سريلا به ناهيون جو ويهي اسان توکي ڪوڙ نه ڳالهائيندا ڀاء ويٺو آهين تون اسان ويهي هاڻي عابده پروين جا ڪلام جيڪي ڳائي ٿا شاعري اسان هاڻي اهي ڪيئن ڳايون؟ نه پوء هو جيڪو جلال چانڊيو استاد بخاري جا ڪلام ڳائي سگهي ٿو توهان نٿا ڳائي سگهو. جلال چانڊيو استاد بخاري پاڻ به ايندو هيو. ان کي ٻڌائيندو ڀاء هي هيئن هيئن اٿئي سر هيئن ڳائبو آ. ٺيڪ آ سٺي ڳالهه آ ماڻهو توهان کي پسند ڪن ٿا چپڙي يڪتاري جي گلوڪارن کي به پر جيڪڏهن توهان ان ۾ ئي جدت آڻيو جيئن ڏسو سيف سميجو آ ان جدت آندي آ سنڌي موسيقي ۾ اسان سٽل هاسي ننڊ نشيلي ڪيڏو زبردست ڪلام ٻڌڻ ۾ ئي مزو ڏئي ٿو ڏسڻ ۾ به ته ائين جدت آڻيو نه ڪا. پوء اسان هاڻي جدت آهي آهي نه ڪلام ٻڌايان ٿو توهان کي. ٻڌايو. هاڻي هڪڙو معنيٰ محبوب آ اهو لابارو ٿو ڪري. محبوب لابارو ٿو ڪري. محبوب آ. يا عاشق لابارو ٿو ڪري. محبوب لابارو ٿو ڪري، عاشق ڏسي ڪري محبوب کي چئي ٿو ته، تنهنجو ڪنڌ هت لاڀ مٺا پوء ڇا لاء اسان هتي ويٺا آهيون. تنهنجو ڪنڌ ادا تنهنجو ڪنڌ ابا تنهنجو ڪنڌ اما تنهنجو ڪنڌ ابا تنهنجو ڪنڌ ڀائو تنهنجو. اما تنهنجو ڪندي ابا تنهنجو ڪندي. مطلب هڪڙو هي محبوب کي مخاطب ٿيندي چوي ٿو عاشق اما تنهنجو ڪندي هتي لاڀ مٺا. مطلب ان کي پوء هاڻي هڪ دفعو چوندو معنيٰ محبوب کي تنهنجو ڪندي هت لاڀ مٺا پوء ڇا لاء اسان هتي آهيون ويٺا. پوء وري ابو به ڪري ٿو نه لاڀ ان کي وري پنهنجو ان جي محبوب جو ابو. يار پنهنجو وري محبوب جو ابو اهو وري ڪاڏو تون وچ ۾ آڻي ٿو ڪارو کارائيندين ڇا. اڇا. ظالم يار. مون کي سمجهه ۾ نٿو اچي اهڙي شاعري ڳائڻ تي ۽ اهڙو بيسرو آواز ڳائڻ تي ضمير ملامت ڪندو آهي ڪڏهن توهان کي؟ ڇڏ هاڻي ان ڳالهين کي تون هاڻي اسان جي شاعري کي بيسرو اسان جي لاء ماڻهو اتي اسان کي چميون ڏيندا آهن نرڙ تي ته بابا توهان ته ايڏو ڳايو ٿا جو خوش هجي نه ماڻهو جاتي اسان کي بندوق ته ڪونهي يڪتاري ۾ جو توکي مان نرڙ ۾ هنيو آ وڃي خدا جو ڪو مار پوي. ڪڏهن ڪڏهن ويٺي ويٺي سوچيندا هوندا ضمير توهان کي چوندو هوندو يار هي ڇا ٿو ڪرين تون. ڇو ضمير چوندو مان ضمير جو ڪو قرض آهيان ڇا جا چوري ڪيو آ ضمير جو اسان کي چوندو ڇا ٿو ڪرين. ضمير ڀا پاڻ منٿون ڪيو اسان کي 5000 به ڏئي پيو شاعري به مان نه ڳايومانس. ضمير گاڏهي. ها. مان ان جي ڳالهه نٿو ڪيان ضمير گاڏهي جيڪو حسين بخش گاڏهي جو ڀائٽيو آهي. باقي ڪهڙو ضمير؟ اندر جو ضمير هوندو آهي هڪڙو جيڪو ملامت ڪندو آهي جيڪو توهان الائي آهي توهان وٽ الائي نه خبر ناهي. پتو پتو. پتي جي ڳالهه نٿو ڪيان مطلب توهان سوچيندا ناهيو ڪڏهن ويهي ته يار ڇو نه ڪا سٺي شاعري ڳائجي. نه هي توکي ڇا ۾ خراب لڳي ٿو. ڪهڙي شاعري آهي اها تون جو ڪندين هتي لاڀ مٺا پوء ڇا جي لاء اسان هتي آيون ويٺا. هاڻي هو ڀلي آ اچ ته توکي جيڪو آهي سو ٻانهن ۾ جيڪو هار پارايان توکي جيڪو آهي سو جهولي ۾ هندورو ڏئي سمهايان، اهو ڀلو آ. ڏسو نه هاڻي استاد منظور سکيراڻي ڏاڍي سٺي سوبر شاعري ڳائيندو آ. ها اهو اهو تون ڳاء هن کي مون کي ياد ڪونهي اهو ڪيئن آ تو مان تو. منهنجي اڱڻ تي آ سهڻا تو لئه نيڻ وڇايان نيڻ وڇايان مان. سهڻيون پتڙيون گلابن جون تنهنجي اڳيان ڇٽرايان مان. اڳتي ٻانهون هار ڪري. ٻئي ٻانهون سيرانديء ڏئي. توکي ننڊڙي ڪرايان. اهو ڇا آهي؟ سائين ننڍڙي ٻئي ٻانهون سيرانديء ڏئي ائين. نه ڇو چاچو هوس پٽ هوس ڪنهن کي سمهاري پيو. اهو ته ٻڌايو نه اتي پوء توهان جي ڳالهه نه ٿي کلي. سائين اها ته هاڻي رومال ۾ ويڙهيل آهي. ڏسو نه هاڻي امداد حسيني جي شاعري آهي ڏاڍي زبردست مون جڏهن ڪو ڏيئو جلايو آ. اوڪي آ. زور ڪيڏو هوا لڳايو آ. هاء هاء هوا لڳندي ته ڏيئو اجهي ويندو نه. اهو شاعري آ پڪو. ته توهان اها شاعري جيڪڏهن چپڙي يڪتاري ۾ چئو ته ڪيئن چوندا؟ مون جڏهن ڪو ڏيئو جلايو آ. مون جڏهن ڪو ڏيئو جلايو آ. مون جڏهن ڪو ڏيئو جلايو آ. زور ڪيڏو هوا لڳايو آ. مون جڏهن ڪو ڏيئو جلايو آ. مون جڏهن ڪو ڏيئو جلايو آ. تنهنجو ڪندي هت لاڀ مٺا. پوء ڇا لئه اسان هتي آهيون ويٺا. مون جڏهن ڪو ڏيئو جلايو آ. زور ڪيڏو هوا لڳايو آ. مون جڏهن ڪو وري هي شاعر ڪاڏانهن اچي ويو بابا. سوچو عمران خان تي ٺاهين تون هي فنڪار آ. عمران خان تي هاڻي شاعري ڪرڻ جي ڪائي ضرورت ناهي ڌرڻو ختم ٿي ويو آ ان جو ٺيڪ آ. سائين تي ٺاهه ڏي ابي سائين تي قائم علي شاهه تي سائين تي. نه هن تي ٺاهيو هڪڙو جلدي ۾ فل سوٽ ۾ تون فل سوٽ ۾ تون تنهنجا وار ڪارا ڪارا تون جو هلڻ مور پکي وانگي تون ته واهه تي ڏي ڪنارا تون آء ڦل سوٽ تنهنجو ڪارو او وار تنهنجا ڪارا تون هلين ٿو واهه جي ڪڙ تي مور ڏئي لمارا سوٽ تنهنجو ڪارو ۽ وار تنهنجا ڪارا تون هلين ٿو. ٻيو مان سوچيو آهي هڪڙو مان ڌرتي ٽي وي تي ڏٺو هوم پروگرام هلي ٿو ڌرتي مالا مال ان ۾ وري نچ وڳ جنهن کي ايندو ئي ناهي انهي کان ڳارايون اڇا ها توکون ڳارايون نه ته هاء ليول جو نه ڏسو هڪڙو وڏو پروگرام آهي هڪڙو ڌرتي مالا مال استاد ننڍو آهي ڇا سکر ۾ ٿيڻ وڃي ٿو ظاهر آهي ان جي ٽائيٽل سانگ ٺاهڻ لاء نجف علي تمام بهترين ڪمپوزيشن ڪئي آهي. سائين نجف به ڀلو آهي پر اسان کان تان ڳارايو آهي ڪلام ڪيئن ڳايو آهي تان هو تون هلڙي هوڏي هل ويهه هلي. تون ويهه بابا ويهه شاعري سوچ. انتهائي بيستي قسم جو شاعر آهي. تنهنجو نالو ڏيان ٿي مان. وڃ بابا هوڏي ويهه وڃ. وائڙي جو نالو ڏيون ٿا شاعري ۾ وائڙو آهي شاعر. تخلص وائڙو اٿس. ڌرتي مالا مال جو ٽائيٽل سانگ مان توهان کي ڳائي ڏيان ٿو. ڳائي ڏيکاريو. هو ڌرتي مالا مال ٿئي سائين ڌرتي مالا مال ٿئي اچ کڻي وڃ پيار پنهنجو ڪار تنهنجي تيار ٿئي ڌرتي مالا مال ٿئي ڌرتي مالا مال ٿئي ڪار تيار ٿئي کڻي وڃ سون کڻي وڃ سون موٽر سائيڪل کڻي وڃ. اهو توهان ڳايو ٿا توهان کي دورو ٿو پئي. اڙي توکي باقي ڪيئن نئين شيء ڪيئن ڳائبي آ. نه ائين لڳندو آهي دورو پئجي ويندو آهي ماڻهوء کي ته پوء ائين ٿيندو آهي. هاڻي انعام ورهائيندو ائين ڏيندا ويندو ته هيڏو هلندو ته مال کڻي وڃ تون ڌرتي مالا مال موٽر سائيڪل کا ائين لڳندو نه. ناظرين توهان ڏسو ٿا ته ڇا حالت وڃي بچي آهي چپڙي جي يڪتاري جي گلوڪارن جي جو لڳي ٿو انهن جي ذهني ڪيفيت به هاڻي صحيح ناهي ذهني توازن بگڙجي چڪو آهي انهن جو. توهان جو بگڙي ويو آهي اسان ته خير سان ويٺا آهيون ٿيا. چڱو توهان ويٺا ئي هجو اسان وقت ٿيو آهي بريڪ جو ناظرين ٽپيڪل ٽاڪ ۾ بريڪ جو وقت ٿيو آهي بريڪ کان موٽي اچو ته هنن کان ڪجهه وڌيڪ ڪلام به ٻڌون ٿا هنن کان ڪجهه وڌيڪ انڪشافات به پڇا ڪيون ٿا ملون ٿا بريڪ کان پوء.